مثلا در منطقه خواجه موزانی. امیتو امروز دل ما شما را یک طرفه ده شم نشو بیدیم. دل ما برم شما را امو سرک نوی خوال را که نو سرک کار شد، امو را دل ما برم تا خونم امو تا کجا را کار شده و چی رقم سرک جور شده. و ما امیدواریم که شما تا آخر رضا مور بیننده باشین. سعی کنین که از این پاس که امی رای خوال دیگه مردم رای خوال را شال میله، امو ده بین از ما مردم یک ضرب المثل است که موگه که شال اشته کمی تو زیاد میموری. این از این پاس دیگه مردم زیاد ده خوال موره، میوه میرسه کم کم. ما می‌خوایم برم امو را خاطر شما رو جمع کنم که باز شما خانه والا رو بگی بریم، خاطر از ما جمع، راه خوب رایه. و از آن تا که ما ده اونجا مورم میرسم، یا ما یک چند دقیقه معطل، شما کامنت های نوربن خو ره اول بلدیم نوشته کن، لایک کن، سابسکرایب کن. از شاید یک تعداد بگه که ما یک ماه که نوشته نکدم چیز موشه یا ما تانا که لایک نکدم چیز موشه. منتها ایره شما خاطر شما جمع باشه، از مو از یک لایک شما از اینو واقعا روحیه می‌گیری و ایره حس مونی که شما مورا تشویق مونید، از امی کار از ما بلده شما خوشاینده. امیدوارم که شما عزیزای من کامنت های نوربن خو ره از ما دریغ نکنید دیگه. اینی هم منطقه خوج موضوع مختار از آغیل از ما تا خوج موضوع هم این تغییرات است. منتها کسایی که در پشت سر شیشته کم خود کرخت کرخت گرفته، خبر ندارم که از چیز خاطره، قدر گرمی هم هسته، مثل موتر گرفتن که یا اگه دلیل دیگه داره. باز عزیزایم شمور نشو میدیم که کی کی قنجقه ماستن. منتها هستم زی فامیلای از خود گونیم، آقای گون ما بکم از نایه، باز شمور نشو میدیم از علاقمندای کمره، باز کسایی که خواستن مایا دیگه. یالم در منطقه دهنی قل، دهنی قل که جای ماییه دیگه. اکثریتی از این بچه ها، دخترو هم یالی ده مایی گرفته شوق پیدا کرد. مایان در مینجی مایی می‌گیرم. آغلای خاله انیسه، مو انیسه یادش بخیر چیز از این پلا چیز قدم می‌زدیم و رفت خانه خالش. این از اینی هم منطقه دهنی قل دیگه. از آن نگفتنم نه که سیلم ده. دمی چند روز دیشو خو خیلی بارش کرد دیگه، یک رقم بارش تیز بود که بخی آدم ترس می‌خورد. این در کل بارش شو که است وحشتناک نه. من شما سرک را نشو بودم. برد لای تو که دونو کس سر را گنجا. آقای فقط بگیم انگار تو مادر کلان از نه، سرک نره. عزیزایم، سرک نوین از این منه جدا شده، باز ایرم بلدش نشون میدیم. سرک کونه رم در تصویر روش مونه، شاید البته وش کنین. دیگه سرک کونه از این طرف جدا شده، باز از قاب قل مرا. فعلا سرک نو از قچاری کویه دیگه. اره بیخی نمبری از نزدیک شما نشون میدیم که سرک از کجا جدا شده و چی رقم سرکه. گرچه نیم دفعه از قچار کو جدا شده، مقصد واقعا سرک پاپکی جدا شده. حرکت کن. خیر کنن امی مسافرای عزیز، خیرین عزیزی که در اونجا مورن احساس مسئولیت منه، امی قدر در راحتی و آسایش مردم از خودگون فکر منه دیگه، امی راه را جور کدن دیگه. هر کس که در ای راه سهم داشته، ده هر کس که در ای راه جور کده، در جور کدن از سهم داشته ده، انشالله که دیگه انجا قنجا موگه که چیز میگه نه، امزور خنجا سعود شدن دیگه. دل خو برسن. الهی آمین آقا جان. انیال عزیزا، یک دفعه پیش از پیش مورو امی تجربه راه را می‌گرم، امو معلومات حاصل نم که راه چی رقم است. کری خوب دمی زمان خلوت ده سرگا. باز دا وقت دمی بهانه بگی تو درم. اره تو درم تا خونم که چقدر ریشته. اما ما قدر غوره بادام خوشم مه، همزو کشده دم بخورم. دیگه از اینال خوب خلوته. در زمانایی که باز توت باغ میرسه خیلی شلوغ میشه ایرانه. ای آقای، باور میشه یعنی یک کله شرقی خو درو کده. ای پسای کو؟ آره، باورم نمیشه آقای، روشنم ده تصویر. ای آقای، با خدا کله شرقی خو درو کده. در مو تا حال چقدر ریزه ریزه، نه؟ از که حمیده جان تعجب کدم. خوب هوش نه که ما امور هوش کدم. از بس که هیجانی بازم بلده ثابت نمیگه تو باور تو میشه که ما از بس که بلده خودیم تعجب آور بود. آره آقای، بلده از ما هم تعجب آور بود. و یک چیز دیگه، نه آقای، تو تعجب آور نشد، من گندمار تو خوشک ده. آره آقای، دیگه خوال نام ششته دیگه، کلگی مفهمه دیگه نه که تو چی وقت میرسه. آره، گندما خوشک ده. ایر باید از نزدیک دو باز نشو بیدی آره، نه؟ آره، بخدا چی یک جای سرسبز واقعا. یک دانه خانه زیبایه. هم ما گفته بیخ مجیده. خانه علی داد. آقای، نگی که مو گفت، بگی خبر درو. یعنی بخدا بر نیماک بیرد خانه‌ش بخوره. آره، بخدا. این آقای خانه‌ش. امو لیلما اینجا نیه؟ ایر آقای تو خو تشقه خوشک کده. تو پیش خانه‌شی؟ نام و نه، ده دوستام نشو بدی، یالا تو کمرمینی. او نه. پیش خانه خوشک کده، یار دمش. واقعا خیلی سرسبز یک جایی است که گندماش چه خیلی خوشک ده که تک ماشاءالله. چه خوش گندم شده پیش خانه‌ش. الای تودا اینجا گل ده. با مفتا توت غورک ده. در مو تا حال بلخ خورانک ده. تفاوت خیلی زیاده نه؟ همینجا هم نو نیه؟ جای نو نه. یا یک مردم خیلی زحمتکش هم هستن. زحمت می‌کشن. هزار سر بلگی از آقای ما خاطرات رو میشه. خیلی خطرناک بند منده. بند منده دی. لالای دیگه. یاد منده که لالای رینج گم کددی؟ راست میگی. از ما اینجا یک دانه لاله گم کددیم یک سال. بس خوب شد. البته یک لاله دیگه لاله گم کدد. تمام دو دانه لاله تر مردم یک دیگه گم کدد دیگه نوشه. اینجا چقدر کو آزاد من. بادام زیادتره نه؟ از دیگه میوه شکل زیادتره. حالا همین جار چیز هم داره. انگور از یار شما چیز میگی که انگور، امو چارمغز. چارمغز. حالا یعنی اینجا گندم آلاف کدو مزه میده خوب ده سایه. چاهایش را تو خوب در قد گندم چاهای زده که این تعجبه در حال که بلش سایه باز. اگر اینی در مو باشه، می سایه باشه. خیلی خوب شد. نام خدا زیاد گندم هم کشت کده. واقعا که اتریشی مست. تا جا ما خبرم مگه سرسبزترین کشور، کشور اتریشه نه؟ یعنی خانه انزی اما یک رقم دقه سرسبزی یک مایر همیشه خانه اما اتریشی. خیلی موقعیت خانه‌ش هم خیلی خوبه نه؟ این خانه هر دور که نگاه کنم با سرسبزی. اما مطمئنم که ماشاءالله خیلی دیگه آوی زیاده. آقای امیال که بر یک دقیقه دمزی آو چه احساس داره؟ احساس زیر ما رو آو می‌رسه. آقای ببر تو یک چیزی نشو بدیم که باور کنم شما مطمئن. بیا. عزیزا ساکن، نینی را سنگدره را ما قرار مورم که شما خوب روز بشکنین. واقعا همی که میگه که هر قدر که زحمت بکشین، همو قدر راحت تر میشه. این از قچاری کو، واقعا این بلندی از را شاید در تصویر نیه، منتها خیلی بلنده. این واقعا از قچاری کو مردم سنگدره بال کده، رای موتر بلده خود جور کده. یارا واقعا دم شی گرم، منتها زمستو دیگه ای راه خیلی خطرناک میشه. ایزا سی کن، اینه واقعا خیلی بلنده. اینه امی ره چطور آدم، اینه آدمیزاده دیگه امی ره جور کدن بلده خو، سنگ دیرک ده. باز او ره سی کن تیلون، اگر خدای نخواسته اینه از امینجی یگان کس خطا بخوره دیگه موتر مستقیم ده بین آو ده شیو موره دیگه. امسال باز خدا را شکر آو هم خوب آوه دیگه. هیچ چیز از ده دنیا ناممکن نیسته، هیچ چیزی. اینمی رقم راه ها ره که مردم جور مونه، اینه واقعا در نظر از ما دیگه در دنیا هیچ چیز ناممکن نیسته. تنها بدی ازی امی که یا خیلی قیده ای راه ها، باز خیلی گلایی هم داره دیگه. وای ما. واقعا 45 کیلو بودم، 40 کیلو شدم دیگه. خواستم امی ره از بلده شم نشو بدیم. اینمی هم یکی از امو پلایی است که شاو در خورده، باز اینالی نو جور شده ازا. مگه شر خیزد که در خیر ما باشد. یعنی پل چویش در خورد، اینالی پل رای موتر جور کده. ما خودیم اولین بار بود که از بله ازی پل آمدیم. بدیش ایه که ای پل آیین ازی خیلی نازکه، باز خیلی بی‌رقم گدب گدب می‌کرد دیگه. بیکم قد آغیم ترس خورد، از موتر تا شد، گفت تو که رفتی بلای از مو دمی پس تو که رفتی. مو خود گنیم تام شد موتر. باز تیلون شی هم آو نه او قدر نیست که موتر را ببره، منتها سرعت داره، مگه قد آو مذاق نمیشه. مقصد دم از خودیم را چابک بر می‌کرد دیگه. خوب شد، خدا را شکر، یعنی راه را جور کده. از دایم تجربه کدم آخرم، بله امزی پل هم آمد. آقای بیا، چه حسی داشتی؟ کور شنم یعنی آقای گرقم کور در موتر در بیخ شیشته. چند گفت خیر، امی اولاد آتیم موشه. کور شنم میز ترسی احساس خو ره اصلا بیان نمی‌تونه. از ما خو ناخ نموگیم یا موترای خیلی نازنده نیگانه، بزغلگان هم خیلی نازنده نیگانه. یعنی زمستا که علف خشک مخورین، کم کم تایستان شما دو علف خشک مخورین. سی کن چطور خوب شم ده شفتل ده اینجی مخوره. اینی هم نوربندیشی، اینی هم بیکیگونیم، اینی هم آقایگونیم. بیکی جان چطوری؟ خوش تیر میشه، جای کلگی خالی دیگه، عزیزای دل دیگه نیستن دیگه. اگر تو خوب جای خوب دیدنیه، سرسبز، اما خیلی وحشتناک. آره، مقصد آو ما زیاد شده، دل دم مونه. آو زیاد شده دیگه، سرکاش زیاد تنگه، ده بلندی سرکاشی. امی الان سر یکی از دیوارها بور شده. دل نمشک پس کی برم نبی. پس کی نر، خطا میش پیش کی بیا. نه پشت سر تا نیا. پس خانه کی بری؟ خیر، اینجا بیش خانه. نه، بکر دیگه الان سر دیوال، زو خاطر هم دیگه سر دیوال. سر دیوال ایستا شدم دیگه، سرک آمادی پیش رفت. از راه ناور ده مالسته رفته، نه؟ رفته و شه باز از پل وحشتناک تیر شده پس خراب کده دیگه، مو مجبور شد از پل شه بای دیگه. نه، نه، ما مقصد خودیم از پیشش نمدادم این طرفا دیگه. یعنی پارسال یک دفعه هم دو اون دیلی آغل چنم داد، از اون طرف رفته دی، از او آغل دیگه رفته دی و رمضانی مایش رفت دیگه. مادر پاش شده، بیگاه روز شده، پس رفت دیگه. این سال کسی کم گاتر هم دی، مقصد تو دم نرسه تا نزا. خیرم خوب شده. فرصت کده اینجا هم ده چکر بگیردی، از این طبیعت چه لذت مبری، چیز رقم آب و هوا داره. مثلا دمی دلو شده قدر خوب شی هوا هم گرم شده، خوب شی گرم شده، آفتاب، آفتاب. الای از اینجا که ده از آغلای از ما که اینجا قدر گرمه، نه؟ آره، اینجا کس امو گای تو دای شد که چک چک شد، تو دای شد اورک ده. دیگه هم گندمایش که چک چک شد، خوشک ده. گرم هم هستن دیگه، هم چیزا. از خاطر گرمیش تو چیزی از مو زیاد. از خاطر گرمی هم شاید باشه دیگه. مقصد در نظر از من که است خوب است، سرسبزه. خب عزیزا و وطندارای گلم، امیدوارم که از ویدیو امروزی از ما خوش شما آمده شد. اینه که خرم بلده شما نشو دادم، البته بدون رودی. امیدوارم شما رودی خو ره در مه رایی کنید. عزیزای ما، ای بود ویدیو امروزی از ما که آمدم بیکه خو قد آقایگان خو آوردم، گفتم باید برو سیل رم سیل، سرگردانی رم سیل. دیگه عزیزایم، تا برنامه های بعدی، تا ویدیوهای بعدی، خدا شما کل شما باشد. امیدوارم که کامنت های نوربان خو ره، لایک، سبسکرایب را از آقای خو، از بیکه خو، از خواران خو دریغ نکنین. عزیزا و منتظر کامنت های نوربان شما هستیم. تا ویدیوهای بعدی، تا برنامه بعدی، خداوند پشت پناه کلگی شما باشد. و عزیزایم، ناگفته نمنه که این برنامه دلچسب و دلپذیر از ما ادامه داره و بیکه خو ره قد آقایگان می‌خوایم در یک مسیر دیگه هم ببرم. عزیزای مور همراه باشین، سی کنین امی دخترور سلامت پس خانه مبرم یا دور از جان چی دستایش را میده کده مبرم. عزیزایم، تا ادامه برنامه، تا ویدیو بعدی، خداوند پشت پناه کلگی شما. دوستان عزیز، خداحافظ.